Bonjour, aujourd'hui on va préparer un gâteau avec des oranges. أعزوا الفلونات ما ديستما سلام. اليوم غنديرو gâteau بالليمون كيجي فريش وخطير. تبعوا معايا الفيديو حتى الأخير. Pour préparer les oranges confits, on utilise de l'eau, du sucre et des oranges qu'on tranche en épaisseur de 3 mm. اول حاجه غادي نبداو بها غادي نوجدوا الليمون معسل. عندنا الماء سنيده والليمون غنقطعوه دي طرونش رقاق. Il faut bien faire fondre le sucre. غادي ندوبو سنيده هي الاول. Quand le sucre est fondu, rajoutez les oranges et faire cuire sur un feu moyen. من بعد ما داب السكر غادي نضيفو شرائح ديال الليمون وغادي نخليوه يطيب على درجة حرارة متوسطة حتى يتعسل. On passe à la préparation de la génoise. Pour cela, on utilise de la farine, des jaune d'œuf, de lait, du beurre, un œuf. Et pour la deuxième étape, on utilise du sucre, du blanc d'œuf et du lait. وبالنسبة للاجينواز غادي نحتاجو الدقيق، أصفر البيض، بيضة كاملة، الزبدة والحليب. والجزء الثاني ديال الوصفة غادي نحتاجو فيها سنيدة، أبيض البيض والحليب. Dans une casserole, mélangez le lait et le beurre, faites bouillir le tout. Après avoir éteint le feu, ajoutez la farine et bien mélanger. Quand le mélange est rassemblé, veuillez le cuire de nouveau à feu doux. غادي نديرو الحليب مع الزبده، غادي نخليهم حتى يغليو، غادي نضيفو الدقيق ونحيدو عليه العافيه وغادي نخلطوه غير يتجمع لينا ونعاودو نردو فوق العافيه ونحركو مزيان حتى تنشف لينا لاباط. Transférez dans un autre bol, à mélanger et éliminer la vapeur chaude. Ajoutez les jaunes d'œuf et un œuf entier. كنحيدو العجين ديالنا من الكاسرونه، كنردوها في شي اناء اخر، كنحركوها حتى كيخرج منها ديك الحراره المجهده، ومن بعد كنضيفوا لها اصفر البيض والبيضه الكامله وكنحركو مزيان حتى كتطلق العجين. Couvrez-le avec un film alimentaire. Fermentez les blancs d'œufs avec le sucre en divisant ce dernier en 3 portions. Après, ajoutez l'extrait d'orange ou de la vanille. من بعد غادي نطلعوا ابيض البيض مع السنيده اللي غادي نقسموها على 3 المراحل، ومن بعد غادي نسموها يا بالروح ديال الليمون اولا بالفاني. ايوا ديروا لايك راني كنشوفكم. Faites chauffer le lait et rajoutez-le à la pâte en 2 étapes. غادي نفيو الحليب ديالنا من قبل وغادي نضيفوه على 2 المراحل للعجين ديالنا وغنخلطو مزيان. Prenez une partie de la meringue et assouplissez la texture et versez le tout dans la meringue et mélangez. غادي ناخذ واحد الكميه من لا مورانغ غادي نضيفوها للعجين ديالنا، غادي نخلطو مزيان ونردو كل شيء في لا مورانغ ونخلطو. Nos oranges sont prêtes, on les fait passer sur du papier absorbant et on les dépose sur la plaque en calcance. من بعد ما وجد الكونفي ديال الليمون ديالنا غادي نديروهم فوق من البابي هكا غيشرب داك السيرو، ومن بعد غادي نحطوهم في اللاطه كما كتشوفوا في الفيديو. Le moule parfait pour cette recette c'est 25 sur 25. Moi j'ai pas ces dimensions. المول اللي كيجي مع هاد المقادير هي 25 على 25، انا ما عنديش واكتفيت بداكشي اللي عندي.
On met les moules sur un bain-marie et au four à 165 degrés, 20 à 25 minutes ouvrables, ça dépend de votre four. كنديروا هاد الطاوه في طاوه اخرى كبيره كنكبوا فيها الماء طايب وكنطيبوه في الفران على درجه حراره متوسطه 165 درجه 20 حتى 25 دقيقه، وديما تراقبوا على حسب الفران ديالكم. On retire le papier dès qu'on le sort du four. ملي كنخرجوها من الفران كنحيدوا هذاك البابيي في البلاصه باش ما يسقوش لينا لي زورانج. On imbibe notre gâteau avec du sirop d'orange. هنا كنسقيوها بهذاك السيرو اللي شاطلينا من الليمون. On le garde au frais. ونحتفظوا به في الثلاجة حتى نوجدوا لا كريم. Et on attaque notre crème fromagère. On aura besoin de fromage, de lait concentré, du jus de citron, du beurre à température ambiante et du sucre et la crème entière avec du sucre. وغنتقلوا لتحضير الكريمه ديالنا اللي كتجي خطيره بمذاق ديال الفرماج. كنستعملوا فيها الفرماج بحال فيلادلفيا او لا كيري. غادي نستعملوا حليب مركز محلى، زبده، سكر وعصير ديال الحامض، وغادي نحتاجو قشده طريه والسكر. Et pendant ce temps-là, on monte la chantilly. في هاد الأثناء غادي نطلعو لا كريم شانتيي ديالنا. Répartir en 3 fois et mélanger délicatement. غادي نضيفوها على 3 المراحل وغادي نخلطو غير بشويه باش ما نطيحوش لا كريم فريش ديالنا. Bien sûr, il faut retirer les côtés secs. بطبيعة الحال خصنا نحيدو هادوك الجناب اللي كيكونوا ناشفين شويه. Allez, on clique sur le petit bouton rouge en bas, ça fait plaisir, hein? Collez les 2 lignes et fixez sur les côtés. حاولوا تخلفوا الجناب ديال الكاطو غير شويه وفيكسوه بالفيلم ابري. Tirez doucement pour fixer la forme. هنا غتزيروه في البابيي وتعاودوا تزيروه في الفيلم المونتير باش تاخذ لا فورم ديال هاد الدايره. Utilisez un moule pour garder la forme. هنا درتها في مول باش تاخذ لا فورم ديالها مزيانه. Et laissez au frigo une demi-journée. وخليوها على الاقل واحد نص نهار في الثلاجه. Et voilà notre gâteau. Il est moelleux avec des oranges fraîches. Bon appétit. وهذه هي النتيجه ديال الكاطو ديالنا. الصراحه غادي يعجبكم لان الكريمه مختلفه بزاف بالمذاق ديال الفرماج. المهم ما نعاودش لكم. يا سلام. Merci d'avoir regardé. Abonnez-vous. Je vous remercie. شكرا على مشاهده الفيديو. ما تنساوش تابوناو. شكرا لكم كاملين.